নারায়ণগঞ্জ নিবাসী মোসাম্মদ সুমাইয়া তার পিতা নজরুর রহমান মাতা মাহবুবা বেগম মোহাম্মদ ঈশ্বরামতে পঞ্চাশ হাজার টাকা দেনমোহর ধার্য করিয়া পাঁচ হাজার টাকা নগদ উসুল প্রদান করিয়া আপনার কাছে বিবাহের এজিন বা প্রস্তাব প্রেরণ বা পাঠিয়েছেন الحمد لله الحمد لله كبر. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي جعل الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان الذي فضل زمانا على زمان كما فضل مكانا على مكان ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له لا, لا وصير له ولا نزير له ولا مثال له ولا مثيل له ونشهد ان سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا ومحبوبنا ومعشوقنا ومخبرنا ومولانا محمدا عبده ورسوله قال الله تعالى في كلامه المجيد أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم وقال تعالى في آية أخرى ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال انني من المسلمين. وقال تعالى في آية الأخرى: ومن أحسن قولا ممن دعا إلى الله. وعمل صالحا وقال إنني من المسلمين. وقال رسول الله صلى الله عليه وسلم: كل أمتي يدخلون الجنة إلا من أبى قيل من أبى يا رسول الله قال من أطعني دخل الجنة ومن عصاني فقد أبى وقال رسول الله صلى الله عليه وسلم أخلص دينك يكفيك العمل القليل أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين صدق الله العظيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد استغفر الله الذي لا اله الا هو الحي القيوم لا حول ولا قوه الا بالله العلي العظيم سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الكريم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا

রসুলের তরিকা তোমার হুকুম অনুযায়ী জিন্দিগি যাপন করার তৌফিক দান করো হে আল্লাহ বিয়া কে উসিলা করে तमाम দুনিয়াতে তুমি হেদায়েতের ফয়সালা করে দাও হে আল্লাহ এই ঘরের মধ্যে তুমি রহমত আর বরকত নাজিল করে দাও হে আল্লাহ नेक কার সন্তান দুনিয়াতে আগমন করবে আল্লাহ এরকম ব্যবস্থা তুমি আল্লাহ তাদের করতে মধ্যে করে দাও হে আল্লাহ সর্বপ্রকার বালা মুসিবত দুর্ঘটনা অ্যাক্সিডেন্ট বিবাহ থেকে এই নতুন দাম্পত্যকে তুমি হেফাজত করিও নতুন আয় আল্লাহ আমরা যারা হাত তুলেছি আল্লাহ আমাদের প্রত্যেকের জিন্দিগির সমস্ত গুণা করে দেন আয় আল্লাহ যেভাবে জিন্দিগি যাপন করলে আপনি রাজি এবং খুশি হন সেভাবে দুনিয়াতে জিন্দি যাপন করার দান করেন